شاعرين گومن نئیم سیاد فرمائش سنگتا نے شخاران کلی دوتازی آج گل جان آئی کسان ان برا صفیان جان حاکم شاہ شاہ جودہ کھلا تا فرمائش استاذ علی حسن خاص فرمائش واجد امراض کلاگانی ہے ممتاز سرگرزی ہے فرمائش ابیف تنہا عنایت مسکان شکوئی چا سوئی گئے سا فرمائش استاذ قادر فرمائش خاص کر کمانڈر کریم نوتیزی ہے دوارہ فرمائش میں دور سن سنگت روف امراض تلوں کو آلے ہے نلوٹی دنیا و دولت نلوٹی نرجنی نام بھی نلوٹی دنیا و دولت نلوٹی نرجنی نام بھی دلے امید ہمیشہ کی یقین سمجھانی دے ماں بھی آئی مجلس سرور دن آئی مجلس سرور دن شراب وڑ نشاداری آئی مجلس سرور دن شراب وڑ نشاداری اوقت دے پدیم نندی اوقت دے پدیم نندی وتی چما نبالاری وتی چما نبالاری خوشے کیا پری ذاتے عطا شافت میں آسمانا خوشے کیا پری ذاتے خوشے کیا پری ذاتے عطا شافت میں آسمانا اشر میں نی اسینانا اشر میں نی اسینانا کیوں وقت ہاں ترسینگاری وقت دے پدیم نندی وتی چمان بالاری آئی مجلس سرور دن آئی مجلس سرور دن شراب وڑے نشاداری وقت دے پدیم نندی وتی چمان بالاری Thank you.
برايك انت يا من برايك انت يا من كنين زنده غمام بيا دلائي تاجا غي جوڑن دلائي تاجا غي جوڑن اگا دیلا نسم بالی اوقت دیم پدیم نندی و تی چمان بالاری آئی مجلس سرور آدن آئی مجلس سرور آدن شراب وڑ نشاداری اوقت دیم پدیم نندی و تی چمان بالاری نلوٹین دنو یا او دولت نلوٹین ایر جنی نام بی نلوٹین دنو یا او دولت نلوٹین ہر جنی نام بی یکی سمجان نیدے ما بی یکی سمجان نیدے ما بی نلو ٹین کس سیال داری اوقت دیم پدیم نندی و تی چمان بالاری آئی مجلس سرور آدن آئی مجلس سرور آدن شراب وڑ نشاداری اوقت دیم پدیم نندی و تی چمان بالاری اگو من گپ پی جن وقتی مکن هارو چرب زوشان اگو من گپ پی جن وقتی اگو من گپ پی جن وقتی مکن دارو چرب زوشان نلو تین من نئیم سیاد نلو تین من نئیم سیاد یہ دنیا ہے وفاداری اوقت دیم پدیم نندی و تی چمان بالاری آئی مجلس سرور آدن آئی مجلس سرور آدن شراب وڑ نشاداری اوقت دیم پدیم نندی و تی چمان بالاری